الرحمن الرحيم. مرة تانية أكيد سعيدة أن أنا أكون مع حضراتكم النهاردة. It's my golden day. والحقيقة أنا طبعاً بأكرر التهنئة يعني وشكر واجب لأسترازيكا for giving me such great opportunity. الحقيقة أن أنا أكون معاكم دلوقتي just covering important challenging الحقيقة topic in the severe asthma. واحنا اكيد سعداء ان احنا دلوقتي as a professionals يعني ابتدينا بنشوفهم مره ثانيه ان يعني إن مش هقول يعني ابتدوا يطلعوا ثاني وابتدوا يبقوا presented clinically we have to find a way to sort them out. The agenda is going broadly to cover severe asthma burden and the phenotyping اللي احنا بنتكلم فيه recently وبناء عليه بقى في major changes في الحقيقة في outcome ومانجينج such a group of desperate patients. وحنتكلم على in particularly stressing on the anti-interleukin 5 are in the severe eosinophilic type of asthma. Just mentioning the term severe asthma. We know that it has an impact الحقيقة فالأزمة got a burden هنتكلم عليه in short ولكن لازم بس نتفق على بعض المفاهيم اللي احنا بنتكلم فيها لأن it's the primary station اللي احنا من خلالها هنقدر نعرف العيان ده severe asthma ولا uncontrolled difficult to treat. دي terms احنا بنتناولها وبنتكلم فيها لكن we should have some clues علشان تساعدنا واحنا بناخد ال primary diagnostic tool دايما لينا في الأزمة اللي هي الهيستوري. فالهيستوري دايما we are very much stressing عليه و the art of history taking makes great difference. Uncontrolled asthma طبعا انا بشكر استاذ الفاضل الدكتور هشام طرف لانه تعرض لبعض البيزكس ان ذا أزمة وده بيسر بالنسبه لي. Uncontrolled asthma could be any asthma. حتى لو mild asthma it could be uncontrolled. لو العيان ما تشخصش اصلا، لو العيان ما خدش تريتمنت، لو ما كانش adherent للتريتمنت، whatever it's uncontrolled asthma. مش بالضروره انها تكون step high step in the GINA guidelines. بعكس ال difficult to treat asthma and the severe asthma. They are step 4 and 5 asthma by definition. هما الاثنين step 4 or 5. الجزئية الثانية ان هو الميجور علشان واحنا كده بناخد history. لو جينا سألنا عيان asthma وبياخد treatment لو في comorbidities يعني comorbidities العيان ده مثلا زي ما احنا بنقول smoker العيان ده معاه other chronic diseases مع GERD مع كورسينسايس معاه كو ديزيزز this is more likely ان هو يبقى difficult to treat asthma. في الحالتين الاثنين السيفير أزمة والديفيكلت تو تريت بور كنترول العيان بيشتكي despite he is a sufferer. في الحاله اللي زي دي ده عيان حاول واخد التريتمنت ان يعني هاي ليفل اوف تريتمنت مش ولكن still he's symptomatizing, still he's exacerbating, still he is getting symptoms. بعكس السيفير أزمة بقى نفسها ممكن ما يبقاش فيه أي cause لكن it's a definitive severe form of chronic inflammation resulting in poor symptom control. The contributory cause مش بالضرورة بتبقى موجودة ودي الأزمة اللي احنا كل ما نيجي ننزل في العلاج نلاقي العيان exacerbates على طول كل ما نحاول نعمله step down نلاقي العيان just exacerbating على طول. Is it a burden? It is a burden. واحنا عارفين ان الأزمة all age groups affection والأزمة زي ما احنا بنقول the number of millions زي ما انتم شايفين is approaching nearly 340 مليون worldwide ده 10 كمان في المية around 1 every 10
got a severe form of asthma. This can imply severe form, يعني إيه؟ يعني bad quality of life, يعني hospital stays, يعني out of working, يعني burden حتى على ال health care setting and economics. أما بنيجي نتكلم حتى على severe asthma, on the top of the list is the severe eosinophilic asthma. وإحنا لازم برضو نعرف شوية, إحنا مرتبطة عندنا الإزينوفيلز دايماً بالأزمة والألرج, لازم نبقى عارفين يعني إيه إزينوفيلك أزمة, يعني إيه ألرجيك أزمة, يعني إيه type 2 inflammation أصلاً. Okay, but this is how we are getting through the pathogenesis of the asthma. هنبتدي بالtype 2 inflammation, و over the past few يعني years and decade ابتدى this term is a taking its position, لأنه الحقيقة مؤثر جداً في الـ uncontrolled. ابتدينا بنفهم أكثر الـ pathogenesis. It depends على T2 cells level in the blood, as simple as that. ففي type 2 inflammation with low T2 levels وفي with T2 high levels. T2 levels اللي هو بيخش ناحية الـ obesity والneutrophilic types وباقي الأجزاء, لكن what we are concerning with today is the T2 high level of inflammation اللي بيحصل مع السيفير أزمة. طبعاً إحنا في دايماً يعني في دايماً blamed mediators and اللي هم مسؤولين إن هم بياخدوا الانفلاماتوري كاسكيد in the bad directions. على رأسهم الانترليكن 5 والانترليكن 13 and 4. Interleukin 5 direct effector على ال eosinophilic maturation. كونه بيعمل maturation سريع يبقى بيزود لي numbers فيها على طول وبيعمل لها activation وبيطول السرفايفل. فيعني ايه عارف يكبرها ويحليها ويخليها كمان. ف this is definite bad target وبيديني طبعا effect مباشر على ال eosinophilic asthma. ال interleukin 13 and 4 ليه تأثير على ال eosinophils as well, ولكن كمان ليه تأثير تاني على الـ IgE synthesis in and release. وده اللي بيديني الفورم التاني اللي هو الالرجيك أزمة. لازم نبقى عارفين الترم احنا إزينوفيلز مرتبطة بالالرجي, لكن there is a differentiation in the pathogenesis and the pathology, علشان لازم احنا ما بنبقى داخلين في سايكل زي كيمياء, لازم اقطع الايه اللي بيوصلني to that pathology, خاصة إذا كان يمثل أو constitute the main أو majority. في دايماً الـ overlap, يعني هنلاقي في group من type 2 inflammation and type 2 asthma have both يعني activators, و زي ما احنا بنقول هنلاقي فيهم الـ interleukin 5, 4 and 13 resulting in overlap of eosinophilic and allergic asthma. دي واحدة من الزمان دايماً ارتبطت معنا الـ eosinophils من الـ bad guys. الحقيقة الـ bad guys اللي هي معروفة أن هي promoter للـ inflammation وpromoter للـ damage والـ allergy والـ symptomatology. زي ما أنتم شايفين this cell activation عادةً بيعمل كل الـ pathology اللي احنا يعني بنتوارثه أو يعني زي ما احنا بنقول بنعرفه عن الأزمة من airway inflammation, epithelial damage and the bad ending of airway remodeling اللي احنا بنتمنى دايما ان عياننا ما يوصلوش ليه. كل دول الكونسيكونس بتاعهم ايه؟ هيبقى عيان symptomatizing, عيان عنده frequent exacerbator, عيان is totally unhappy with his breath. احنا شخصيا الحمد لله مش حاسين ان احنا بنتنفس اصلا, لكن trying to get your breathing وموضوع ان الواحد يبقى can get out of يعني the standards و struggling to get the breath, ده من الحاجات اللي احنا طبعا we need to help our patients not go through it. الحقيقه بعض برضو الايزينوفيلز ارتبطت او blood eosinophils correlated with the frequency of the exacerbations with the poor asthma control and the lower lung functions. زي ما احنا بنقول the more control to the release number, وكل ما كان في rapid program this ليهم the asthmatic patient is going to be more stable, less exacerbating
وانهبيتر كنترول as you can see here. احنا مش عايزين يبقى يعني زي ما احنا بنقول دايما الفريكوينت اكسسربيشن دايما كمان ليها كونسيكونس على لورنج، دايما بتسيب دامج، دايما بتعور. كل ما حصل اكسسربيشن وي جيت اور بيشنت فيردرلي دامج. The International Severe Asthma Registry, the ISAR, الحقيقة من أهم البابليكيشن اللي lately published in late September تقريباً 2021 in well-reputed the chest journal, has made a nation's multi-nation registry للsevere asthma with types بتاعتها. حبت تعمل من خلال دراسة مكثفة multi-center, multi-national علشان نعرف عمالين نتكلم على سفير أزمة سفير أزمة. طب إيه وضع سفير أزمة؟ which pathology predominate؟ وزي ما حضراتكم شايفين in pink this is the eosinophilic أزمة. أيا كانت الدولة، أيا كانت ال continent، أو يعني even حتى لو إحنا خدنا the Kuwait as a representative of the Middle Eastern، كلها it's 80 plus. يعني في بعض ال countries وصلة over the 90s، لكن في احسن الاحوال 70 something يعني. فإزينوفيليك سيفير أزمة is the most common phenotype globally as shown in the most one of the most well respected ISAR publication in the lately in the chest. دي ستيرويد سرق. احنا كتير من العيانين احنا عمالين نتكلم على بريفرال إزينوفيليا ولو كان في لوكال إزينوفيليا. A very simple test CBC. بننصح اي حد سي بي سي لو لقينا الايزينوفيلز عاليه في عيان بهيستوري اوف ازما ان كنترول بورلي كنترول فريكوينت اكسسربيتورز ادلتس. الايزينوفيليك ازما بتحصل عاده في الادلت هود عكس العيانين اللي هم الالرجيك اللي بيبتدوا في السن الاصغر. اما بنلاقي الهيستوري ده في الكونتكست والعيان طلبنا سي بي سي ولقينا في السي بي سي that mark of high eosinophils, it means a lot. It means in that I'm going with this type of severe form of pathology اللي هو حاصل فيهم. ولو العيان ده، لأن العيانين دول سفرة، فإحنا بنتوقع إن هم بياخدوا ستيرويدز. ياخدوا ستيرويدز في الدراسات أثبت إن هو does affect the level. يعني ممكن العيان علشان واخد اورال كورتيكوستيرويدز كتير قبل كده يجي نعمل السي بي سي ونلاقي الايزينوفيلز كويس. This doesn't exclude ان ده ايزينوفيليك اسما. في الحاله اللي دي احنا ساعات يعني بنقول ده براكتس وايز. لو العيان واحنا عاده بيبقى لافف وجايب كتير معاه روشته قبل ما يتوصف فيها الاستيرويدز وسي بي سي، it might help you. You might get a clue in an earlier investigation before description of high doses of oral corticosteroids. If not, this is even not an exclusion and this patient is probably an eosinophilic type of asthma. زي ما حضراتكم بنشوف ده the results اللي هي بتثبت the effect of oral corticosteroids على a number of the eosinophils سواء كانت في ال blood أو local. How we can identify زي ما احنا قلنا adult onset equal distribution males like the females. ما بيبقاش في lots of allergic symptoms ولكن النيزل polyposis is من الحاجات اللي هي موصوفة كتير في حالات الإزينوفيليك أزمة. عشان كده أما بيجي لي عيان بنيزل symptoms وallergy it is wise to ask for CT sinuses عشان ما خدهاش simply allergic sinusitis. لا البوليبوزيس بالذات لو وجد it goes well with the eosinophilic type of asthma. طبعا السيفيريتي بنعرفها بالفريكوينت اكسسربيشن زي ما احنا ذكرنا و ان العيانين بيبقى لهم جود ريسبونس على الاورال كورتيكوستيرويدز والانتي انترليكون 5 ثيرابيز وطبعا deteriorating lung functions because of the frequent exacerbations. ومش هننسى طبعا ان احنا بنتكلم على eosinophils. It's very specific to find the eosinophils in the spit itself, the sputum. والblood eosinophilia لو العيان مش maintained for a while on the oral corticosteroids.
وزي ما احنا بنقول probably كمان sensitivities to other things، احنا بنقول الاوفرلاب كمان وارد بين الايزينوفيليك اند الالرجيك اسما. لكن زي ما احنا ذكرنا displayed just in the earlier study ان هي around 85% of the severe asthma globally is related to the eosinophilic type of asthma. طيب انا بس علشان زي ما احنا قلنا الهارم في الازمة زي ما احنا بنقول is failure whenever we fail to manage the eosinophils هيبقى في higher risk of exacerbation. وطبعا we need اصلا to avoid the oral corticosteroid use. ويمكن احنا حتى will display that recommendation اللي في الليت في الليت جينا guidelines اللي هي just published earlier. الجزئية of oral احنا كلنا بنشوف عيانين عايزين يعملوا اي حاجة مش عايزين ياخدوا steroids orally. وده مش بناء ده بناء على cumulative data وعلى risks معروفة. انا مش هخش كتير قوي through the pathogenesis، ولكن if we go through here and the sensitization of the allergen lead dendritic هنلاقي الباسويز وير اما بيحصل اكتيفيشن للتي 2 هيلبر سيلز، يا اما الانترلوكين 5 بيعمل اكتيفيشن للايزينوفيلز وكل اللي بيحصل بعديها، يا اما بيجو في الاذر باسوي للانترلوكين 4 اند 13 وبيبتدي يحصل على البيتا سيلز والانتي اي جي اي، طبعا لان بيبقى في ريليز للاي جي اي ليفلز واكتيفيشن للاذر باد سيلز اوف ذا ماست اند بيزوفيلز والهيستامين ريليز. انا بتكلم على الجينا جايد لاينز الليتست ريليز. زي ما احنا بنقول من الحاجات المهمه جدا دلوقتي ان هم ادفايس اجينست مش اجينست ولكن they didn't put it as a it's an alternative treatment ان انا to give the patients oral corticosteroids في step 4 and 5. If we can avoid that it's wiser علشان ال well known list of side effects، خاصة ان احنا بنقول ان العيانين دول ممكن بيبقى معاهم comorbidities، خاصة ان العيانين دول ممكن يبقى معاهم other chronic diseases، ممكن يبقى في حاجات تانية that is affected. It's the advice ان احنا ممكن نستخدم اللاما to add the llama to طبعا احنا plus the high dose of inhaled corticosteroids a form of triple therapy again. This is wiser than the use of oral corticosteroids زي ما احنا شايفين هنا. حتى يعني الجزئية this is a little bit in details اما هما بيتكلموا على the rule of every different زي ما احنا مشينا في الباثولوجي what stops which pathway. البيولوجيكس والتارجتد ثيرابي دي من الحاجات اللي هي بقت في النيو ايرا مهمه جدا دلوقتي صحيح تعصب مش بس في الـ في الكومبليكيتد ديزيزز في سواء كانت انفلاميشن كولاجين الاونكولوجي بقت اتس اواي اتس اواي. وفي فاريابيلتيز في الاستاديز وفي فاريابيلتيز طبعا ولكن ات هاز بروفد افيكاسيز ان تو ماني سيتويشنز. طبعا انا النهارده بتكلم على انتي انترليكون 5 ار البنراليزوماب. البنراليزوماب ده ليه علاقه مباشره بالايزينوفيلز، اول ما بيشوفها على طول ات جوز ثرو ات على طول بياخد ات بونز وذ ايزينوفيليك سيلز و وانس ات جوز ذير هو بيبتدي يعمل يبتدي ا فورم اوف يعني starting a cycle of recruiting a natural killing cells ويسرع من الابوبتوزز. يعني كل الثلاث حاجات اللي احنا كان الانترلوكين 5 اصلا بيعملها هو بيعكسها الماتوريشن وزي ما احنا بنقول اللونج لايف سبان ليها والاكتيفيشن it prevents everything as regard the eosinophils. It has a near rapid complete depletion of eosinophils مش بس في البلاد في البلاد في اللانجز في السبيت في البون مارو يعني حتى في الايرليال البريكيرسر علشان السينسيس. زي ما احنا بنقول this is very important على فكره document that has been released including many the win world clinical development program based on a very strong studies in 26 countries with nearly 800 sites
and over 3,000 patients studying this biologic علشان نشوف الإفكاسي والسيفتي وهاو إت وركس أون. زي ما احنا شفنا البن راليزوماب has proved the more we are يعني ال patient stuck to it the more the effect through the first year, the second year and a marvelous control after the 5 years of يعني prescription ال treatment nearly بتوصل الى يعني over around 90% with zero effects of the side أو الـ unwanted effects. الجزئية دي زي ما احنا شايفين it has a very well persistent effect of improving the lung function with control over 2 years of use. زي ما شايفين هنا بنقول في it demonstrated طبعا reduction in the exacerbation, a better quality of life. The oral corticosteroids, that phobia and that side effects that is avoided على كل السيستمز اللي هي بتعرف بالأورال كورتيكوستيرويدز is avoided وزي ما احنا بنقول over 90% a better quality of life and control of such asthmatic patients. كل الديليما of hypertension, cardiovascular, metabolic, psychiatric, cataract والحاجات دي احنا زي ما احنا بنقول لأن هي بتبتدي في الأدلت فود is all available with osteoporosis. These are all avoidable, and this has been يعني approved in this Lancet published article. It's a wise to have يعني a copy منه لأن في details الحقيقة مهمة جدا. This is one of the studies that has been based in it with 100% reduction in oral corticosteroids in over 62.2%. And a reduction to the minimum dose of less than 5 milligrams in over 90%. Again, زي ما حضراتكم شايفين, this patient with severe eosinophilic asthma has been abandoned in, from using the oral corticosteroids using the benralizumab. الاخر حاجه زي ما احنا بنشوف هنا برضو السيفتي بروفايل مهم قوي السيفتي ان اني دراج خاصه البيولوجكس لان كان في بعض الدايليماز ذس السيفتي اوف ذس مولكيول ذس از ذا موست ستاديز بيولوجكس ان ذس ريجارد ويز ا فيري يعني زي ما احنا بنقول مالتي سنتر ستادي وهاز ابروفد ذات ذير از نو افريد اور سيجنالز اوف يوزينج ات. دي جزء بقى من اهم السلايدز اللي احنا بنقول احنا عارفين ان في اذر بايولوجيكس لكن لما اتكلم على سمبل بيشنت سيلف ادمنستر سبكوتينيوس ده البين اللي هو هيبقى ادمنستر وان ذا ماركت فيري سون الحقيقه ادمنستر باي استرازينيكا اتس ا سيلف ادمنستر سبكوتينيوس انجكشن الشهر الاول او احنا بنقول في الفيرست يعني 8 ويكس بس بحتاج افري 4 ويكس الثلاثه دوزز الاولانيه على 0.48 وبعد كده كل شهرين انجكشن اول سنه اتس ا توتال اوف 8 انجكشنز بعد كده بيبقى كل شهرين يعني 6 انجكشن اير بعكس باقي البيولوجيكس اللي هم بيوصلوا 26 انجكشن بير يير انا بتكلم على 6 فيرسس 26 وي نو اول البيولوجيكس ار اكسبنسيف كلهم اكسبنسيف لكن انا بتكلم على 6 فيرسس ويز طبعا زي ما انتم شايفين الافكتس اللي هو از ابروفد في ال يعني الاستاديز اللي اتعرضت ده السمري بتاعنا ان احنا بنقول الافكت اوف البن راليزوماب اللي هو الانتي انترلوكين 5 ريسبتور الفا مونوكلونال انتي بودي اتريدوس الاكتيف ايزينوفيل ابوبتوزيس فيا انتي بودي ديبندنت سيل ميديتد سايتوتوكسيسيتي واحنا شفنا ازاي بيعمل كده طبعا مش هننكر الرول اوف ايزينوفيلز زي ما احنا قلنا از سيلز ذات افكتس ذات وزي ما احنا قلنا الكونسيكونسز الفينوتايبنج و مش عارف يعني زي ما احنا قلنا بنشخص صح نيزال بوليبوزز ادلت اونست واذر سيمتومز بور كنترول ستيرويد اورال ستيرويدز وكل الاستاديز زي اللي هي باينه قدامكم ابروفد الافيكاسي ابروفد ان هو سيف بايولوجيكس. This is what we are waiting for.
زي يعني زي ما احنا بنقول البازينرا الريفيلد سيرنج I think it's gonna help improving too many uncontrolled severe eosinophilic asthma in a simple 6-year injection. It's an injection every couple of months. Self-administer العيان بيحتاج بس self-education in في طبعا في الأول لكن with a high safety profile. We are waiting to find out how this extra biologics is going to work out in controlling the most important or the most prevalent form of severe asthma in the adults. And thank you.